سیکیورٹی فورسزاں زیارت ءِ دمگ ءَ آپریشن کتگ کہ ترندیں دو نیمگی تیرگواری ءَ پنچ ناشرکار جنگ بوتگ۔ پاک فوج ءِ ربالکار I S P آر ءِ ردا خوست ءِ نزیکیں کوہاں ناشرکارانی ٹھکانہ نشانگ جوڑ کنگ بوتگاں۔ سلاہ بندیں مردماں سیکیورٹی فورسز ءِ آہانی جاہ ءَ سر بوہگ ءَ گوں تیرگواری بندات کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ کالعدم تنظیم ءِ پنچ ناشرکار جنگ بوتگ ءُ سیکیورٹی فورسز ءِ حوالدار خان محمد ہم شہید بوتگ۔ گیس ءِ نہاد ءِ گیشی ءِ سمری بنجاہی کابینہ ءَ پیش کنگ بوتگ۔ 100 یونٹ ءِ لوگی صارفینانی واستہ ہچ گیشی نہ بیت۔ کمرشل ءُ صنعتی صارفینانی واستہ گیشی ءِ شور کنگ بوتگ۔ لوگی صارفینانی واستہ جتائیں سیلب ءَ گیس 43 درسد ءَ داں 335 گران کنگ ءِ شور کنگ بوتگ۔ ماہانہ 50 یونٹ ءَ گیش گیس کارمرز کنوکانی واستہ نہاد 121 کلدار ءَ گیش کنگ، 173 کلدار کنگ ءِ شور کنگ بوتگ۔ پی ٹی I ءِ راہشون شیریں مزاری ءَ گوشتگ کہ امریکی پندل ءِ درچ ءَ منصوبہ جوڑ کنوکاں ووٹ دیگ ءَ نئیلیں۔ کجام ہم نیمگ ءَ دزمانجنی ءِ شک بوت گڑا جوانیں وڑے ءَ رد عمل دیما کئیت۔ آئی ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر ءُ مسٹر ایکس ءُ مسٹر وائی ءَ ما گوشتگ کہ چہ دھاندلی ءَ وتا دور بداریں۔ گچین کاری ءِ روچ ءَ داں آسر ءِ جار ءَ دھاندلی ءِ جہد گندگ ءَ اتک، گڑا شر نہ بیت۔ صدر لاہور ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ گوشتگ کہ ملک ءِ تباہی ءِ ذمہ داری مئے سیاسی گلانی کوپگانی سرا انت۔ پولیٹیکل پارٹیاں بائدیں میثاق جمہوریت ءِ واستہ قربانی بدینت ءُ قسم بزوراں کہ اگاں دیما اے وڑیں ویلے پیش اتک، گڑا آ آرٹیکل 6 ءِ ردا ڈیل کنگ بیت۔ ہائی کورٹ بار ایسوسی ایشن سردار اکبر علی ڈوگر ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہ صحیح فیصلہ انت۔ سری لنکا ءِ تتکگیں صدر گوٹابایا راجا پاکسے ءَ وتی استعفی دیم داتگ۔ درملکی رسانکدر ءِ ردا سری لنکن اسپیکر آفس ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءِ اسپیکر ءَ صدر راجا پاکسے ءِ استعفی سر بوتگ۔ زانگ بہ بیت کہ سری لنکا ءِ صدر گوستگیں روچ ءَ ملک ءَ چہ جستگ ءُ مالدیف ءَ شتگ۔ ہالانی ردا صدر ءِ استعفی ءِ ہال رسگ ءِ سرا کولمبو ءَ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی کنوکاں وشی درشان کتگ۔ ہندوستان ءِ محکمہ موسمیات ءَ ہشت ریاستاں ترندیں ہور ءِ الرٹ شنگ کتگ۔ درملکی رسانکدر ءِ ردا نیو دہلی ءَ 1 جون ءَ چہ انگت 148.2 ملی میٹر ہور ریکارڈ کنگ بوتگ۔ آندھرا پردیش، بہار، چھتیس گڑھ، مہاراشٹر، آسام، اتر پردیش ءُ گجرات ءَ ہاری جاور ودی بوتگ۔ گجرات ءَ ترندیں ہور ءِ سبب ءَ ریڈ الرٹ شنگ کنگ بوتگ، چوشکہ ہور ءِ رد دانکہ پشمبے ءَ برجاہ بوہگ ءِ گمان انت۔ فرانس ءَ ہوار یورپ ءِ جتائیں ملکاں ترندیں گرما مان شانتگ۔ درملکی رسانکدر ءِ ردا پیرس ءُ کش ءُ گوراں درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ ءَ چہ گیش بوتگ۔ محکمہ موسمیات ءِ زانتکاراں گوشتگ کہ فرانس ءَ درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ ءَ داں سر بوہگ ءِ گمان انت۔ گرما چہ رکگ ءِ واستہ مہلوک دور ءُ دری جاہاں روگ ءَ انت۔ فرانس ءِ بازیں دمگاں اورنج زون قرار دیگ بوتگ۔ برطانیہ ءَ ترندیں گرم ءِ زور برجاہ انت۔ درملکی ہالانی ردا شمبے ءَ داں سئے شمبے ءَ برطانیہ ءَ ترندیں گرم ءِ برجاہ بوہگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ برطانیہ ءِ گیشتریں بہر ءَ شمبے ءَ داں سئے شمبے ءَ الرٹ شنگ کتگ۔ سئے شمبے ءَ درجہ حرارت 36 سینٹی گریڈ ءَ داں سر بوت کنت۔ افغانستان ءِ بنشہر کابل ءَ ناشناسیں سلاہ بنداں عالم ءُ استاد شیخ سردار ولی ثاقب ءِ سرا تیرگواری کتگ ءُ کشتگ۔ درملکی رسانکدر ءِ ردا شیخ سردار ولی ثاقب کابل ءِ دمگ کوٹ سانگی ءَ کشگ بوتگ۔ شیخ سردار ولی ثاقب ننگرہار ءِ نارنج باغ مدرسہ ءِ عالم ءُ استاد بوتگ۔ طالبانی ربالکار ذبیح اللہ مجاہد ءَ شیخ ولی ثاقب ءِ کوش ءِ پٹ ءُ پول کنگ ءِ جار جتگ۔